Heisenberg. Les fonctions de synthèse. شفنا un peu. شوف توا de quoi il est capable. Qu'est-ce qu'il est capable de faire une fois. Donc il y a ici une spécialité pire. Donc je suis sûr de pas venir. Comment agir. Général, comment agir. On y vit la spécificité de foie de synthèse. Donc c'est la spécificité du foie. Et en plus, une fonction de synthèse est rien. Une fonction est ingénieure. Elle est destinée à qui. Je trouve. Hein. صحيح مش ليه يخدم شيء يوسع يوسع دونك لي سيلول اتون يستناو في ليفريزون يباتي يستناو في الفواش باش يعطيهم باسكو هما اللي سون انكابابل دو سانتيتيزي هاد البرودوي هادو دونك بو دير كومبيان سي امبورتون سي فونكسيون دو سانتيز اليوم على طرافير سي فونكسيون لا فيهم بيان سور دي دوغري لاتان من بعد نشوفو باش يتمسوا وقتاش في الانسوفيزونس يبقى دو سيلولير وقت اللي فوا يلح في الانسوفيزونس يبقى دو سيلولير ديبي ولا ولا كولوني يعني اللي يبرودوي هي اللي تحكيو عليه ماشي يلح بيان سور انت يقول ستار قبل ما يبرودوي شنو يقعد اخر لحظه ما يلحقوش اللون وفوا واحد يدير في الميراب يدخل من اللون ستار بنادم Donc, les fonctions de synthèse, entre un ou un, qui est substrat nutritif fonctionné, pour les cellules, je trouve. Voilà, pour les gérer. D'ailleurs, on a le crème, le chiffre nubi, je trouve. Le crème nubi, je trouve. Le crème الغلوكوجين يسوي الغلوكوجين هو ها ها غلوكوز اترافير كوا اترافير دو فينومين من شير يعيشكم يا الغلوكوجين ليس هو من الغلوكوجينيز مش كده الغلوكوجينيز هو في الغلوكوجينيز الاول خلق الابداع احكي اسمع ماشي نحن غلوكوز Ok, lorsqu'on déverse le glucose dans le sang, nous jouons le glucogène, je me dis maintenant glucogénèse. On a un nid, ok, si je me rappelle, un nid glucogénèse, voilà, il va pas se Je m'en ai. Il a un nid glucogénèse, mais d'abord, je vais réfléchir à ça, tu as fait une l'oreille, tu as mis. Mourir, elle a fait une traitement affecté il y a quelques heures. Pas une autre. Chose que tu m'as dit, je m'en ai dit, tu as fait une publicité. وين عندك الباسيد في الأيام دي كلها؟ أنا رأيت في الفيديو تبى تيجي الفاتورة de l'indéficit de la glucogénèse. Donc c'est un technique à respecter. Le glucogénèse est donc essentiellement appelé par épuisement, rapidement, du glucogène. Voilà. Et dit, qu'on s'est donné. انت استاذ لما عندي على الخدمه الكوجي عندي قلت لك توزر مع رمضان الكوزين توزر لما عندي ابري نوتو ديزيتي الكوزين ما كاينش شيء ما عندي بريس سي ابري باش نكون دوزور في السيرفيس كورسي توني بركات قدام هنا فيها كم كم بيان كم انت عظيم كورسي توني هاي كوالي يو شنو هذا؟ شنو هو الكوستاني؟ شنو هو الكوستاني؟ ما تحبش الكلام هذا كله ما تحبش. كادو. سي ان امبالاج. كوا؟ امبالاج تاع استيكوا. كعصير يكون كوستاني. كيف هي الكوستاني؟ يعطيك الامبالاج. سي؟ شنو؟ هو ما عندنا شقلنا؟ فاكروا هذه هي جاني دو مومون دونك هذوما دي فونكسيون دو سانتيز ماهوش ديستيني للستوكاج ما يستوكيش كل الفوا هذا كي تلو يستوكي الجلوكوجين اوكي ما يستوكيش مثلا كي تسيري
what is tocash pathology, what is steatosis? Donc, triglycéride endogène, cholestérol endogène. يتحط بنزين ديبوردين اسمها بي ال اي. فلوكا الكركاس نتاعها لابو وشكون اللي لديه كوليسترول؟ مين اللي لديه كوليسترول؟ صنع ودكتور محلي جيستيون تاع الفوار يجي يحسى جيستيون بيه نشبعك وشرجعك وشي برنا كل واحد جيستيون يعمل سنجز بيه عمروجين هي بديل الكوليسترول خاطر مين لا خيفة تسمع باي دي وبرا ما ليش مضل وبرا ما كنت تكسيرو كوليسترول أثر عليا أثرش عليا نصنع واحد ونقل الكوليسترول ونجيب نجيبك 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 ليه؟ ليه؟ علاش؟ سي كيستيون دو تايم.
PLDFT, chiomérogone, la taille en grave de passage vers l'intersticine. Hâte pour le vaisseau. بينما الهجيل والدي الصغار سابيرمي لو باساج اكسترا فاسكولير لوين للسيلول الكل دوك السيلول دوك السيلول كلها شفتي هي الايد شفتي شي بروجرام ولا شفتي شفت هي شوف الدي نير نصف ندخل كل شيء والهجيل على بيت الدار شيء يعني شيء يعني شيء كوليكي شنو شيء كوليكي الكوليسترول اللي سي دونك سي اللي في داري الكوليسترول اللي اكسبوزي على دي هاش دي ام جي يبوس يبوس يقدر يرجع يبوس واضح دونك origine de cholestérol des cellules sur les membranes. Et puis, les membranes des cellules vasculaires. Vous croyez que le cholestérol est agent? Et le cholestérol jaune, au centre-droit, au H, c'est un cholestérol libre. Libre. Ben, il y a une qualifiée assez grave. Ou elle est stérifiée. Et bien, les cellules exposent quoi? Un cholestérol libre, ou elle est stérifiée. Mais, c'est une date de المبراه يبدا يدرفو يلزم يكون ليبر شوي دونك كي ياخذ هالشيء ياخذ ليبر وين يحط على حافه الفلوكه يبدا ساقين الكوليسترول ليبر يبدا في ساقين في حافه الفلوكه تعرف ايش الفلوكه شو الحل باش نرجع ندوس ندوس كل فلوكه معاك الحرب نتاعي لا ضربنا لنا وقت شو سمي نعم سمي الكوليسترول على حافه الفلوكه نقول ادخل الداخل وفرغ لي حافه الفلوكه باش تمشي ادخل الداخل ستريفيكاسيون وشكون؟ بالانسياتين لا نسيتين acide transférable. Donc vous allez emprunter un acide gras pour estérifier, transférer cet acide sur le cholestérol pour qu'il soit estérifié, pour vider le pourtour de la vague. Je ne suis pas là. Bouge. Au bas de bouge, ici. Ici, le champ. L'enrichissement du HDL en cholestérol. Pourquoi tu as aidé au patron? Il change ici entre le HDL ou le LDL et le chylomigramme. Le HDL est une particule riche en triglycérides. Il change ici la physiologie qui va être exagérée en pathologie beige. Mais c'est un triglycéride. Quand tu fais ici entre le HDL ou le LDL et le chylomigramme, mettre le cholestérol, tu as une triglycéride. يعني واش يبدي يبدا تريكي وياخذ الكوليسترول من الاش دي هذه تعمل لونسين اسمها سي او تي بي كوليسترول استير ترانسفير بروتيني لي زيشانج هل لي شونج هذايا يخسرني حاجه دونك في لي زيبي دي سيرين يشوف الترانسفير وتعرف البارتيكول كي سون لي شيك دي سيرين شنو الكونسيكونس نتاعها C'est la caractéristique des particules riches. Il est plus préfectable pour faire sa fonction. Oui, mais tu peux expliquer ces ennemis, puis je rentre à qui pour acheter une ennemie. Quelle que soit la cause. Acheter une première ou la seconde. Rien Mais je trouve que tu es bien, je vais Parce que ça va contrarier sa fonction et uniquement dégrader. Il va s'échanger rapidement entre lui. يبقى في الدار يخسر من الفونكسيون تاع البوس ويروح للفوا والفوا يفرق من بعد فوالا الهاش دي هي اللي يجي للفوا يفيد التريتي يفتح ويحب يحب دونك شنو عنده الفوا؟ اون جيستيون افير اون شنو؟
بين هذا الكوليسترول اللي نعشيه بين الكوليسترول اللي يجيبه من التيسيوم الهجنية وبين شي يلزم ينصر في أندوجين. Donc c'est un bilan à faire journalier. Une fois à synthétiser, ça couvre 1 gramme et demi de cholestérol par jour. Donc il va faire une gestion. Ou bien je change. Allez, je vais te dire maintenant. Je vais te dire HDL. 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 Une fois, je vais te dire HDL. Je vais te dire HDL. Ou je vais te dire HDL. Nucléotide, quel que soit, nucléotide, monophosphatique.
دبل السنجل ما همش قادرين يسمعوا لاين بي وجي بي سي ان بي ودي ان بي ما يسمعوش استنيا بشكل دو فوا بعد فوني فوني فلوتي باش هما يخدموا يعملوا الديفيس تاعهم يعملوا لا دي ان ولا ايرين ولا تي بي ودي ان تو لي نيكلوتي فونكسيونيل سواء تبريد او ايرين ولا لي كونزين نا ايكوديناميك Bien, mi rutina mi dio fino a nato. Si dice così, dai, bene. La cosa che mi ha fatto è una confusione. Che mi sono smanito. Mi sono smanito. Mi sono smanito. Se vuoi ci dici che anche se per tu non sarai per credere, se mi dio ti puri, eh ben, tu vas le griller sur un ribose 5 phosphates doublés. Il n'y a pas de ribose libre. Sur les riboses, il dit qu'on a voit des plateaux. À biche ou même une ribose, on a mal de voir que le calme est gris, c'est ma tête, c'est ma tête, c'est ma voix des plateaux. Mais je crois que je connais ça. Ribose, à biche, mais t'es cloche, ribose. On aime le nom de ribose. لماذا نجم نعيش باش نبوز؟ سي ترابلتوس يدخل في ليديفيس اللي ريبوز سان فوسفات دونك فوسفات فوسفات هذا هو هذا دونك سي لو ميم مش باش يجي بعد لا مش يجي ريبوز ومن بعد تصير فوسفات La voie du pentose, j'y roule sur plateau, où les mots s'imposent pas. Je parle de l'aise. Hein? Je parle de l'aise. La base. La base. Point, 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 point. Bref, bref. Je fais n'importe quoi. 900 000. 5 à bord. Je vais la créer. Je ne dis pas, haja, haja, kaba, kaba. C'est ce qu'on appelle quoi? Polymosynthèse de nouveau. C'est ça. Dès que Michel. Comment? Il fait que je n'ai pas cette base. Et là, c'est le. Ribose 5 phosphate vient d'assurer le carbone 5. Ça nous sommes à 5 phosphate. Parce que tu phosphorites le carbone 5 de ribose. Le ribose, il est là. Smiley. La rose, aïe. Aïe, la rose. Tu n'as pas assez. Tu n'as pas assez de la même base. Chère, je n'ai pas assez. Il est le régime de la Tanzanie. Zainab est une position 1,3 pyrophosphate, sinon on tape la place. C'est ce qu'on appelle le PLPP. C'est ce qu'on appelle Chant. Je ne sais pas, je ne sais pas, je ne sais pas, je ne sais pas, je ne sais pas. Je ne sais pas, je ne sais pas, je ne sais pas. نقول خير وخير مرة مع راسي هذيا فيرج راجل سكري يكين يكين بيسمع راجل هذايا اون بوزيسيون هيك علاش هذايا اسمه العروسة اللي خارجة من عند الحجابة بي ان بي دونك سوفينير من عندي C'est le PMPP. Le saint. Le saint. Qui s'est mis de l'état. Saint. Phosphore. Ribosine. Un. Pyrophosphate. C'est le bouton POP. Elle est le pyrophosphate. Elle est le signe.
الشرط الوحيد قال منك تجيب بودين جاكت. وإيش مش نعمله؟ نطيب الفرنيتا ونركز لزوتو عرس. ما نركز لزوتو تاعي. ما تصير الدخلة لما تطيب بيومي. وصار عرس. وهذيك توفي حلوها. دي ديس رياكسيون هذوك ما وقفوا العرس صار صار وصل العكيت. مش تبقى ضغط في لازوت. يا رب باس. مية وكيلو مواليد يبسطوا فيها كل يوم. في الباثولوجي يومين شامي. ما فما حتى مصيب لا المصيب مصيبين. ربي معناها عارفين من اي باثولوجي نتاع عرس ما يكذبش. عرس دم عمليه. تنحي بيو بي واحد. إذا ما تجينيش بيو بي فمش عرس. اوكي هذه تسمى دونك في الاخر. دونك على شو باش تركز لازور؟ على كربونا. نطيب بيو بي ونركز لازور. وهذاك علاش هو البرودوي باش تلقاو اسمه فوسفوري بوزيلامين. فور لازور. اذا كان سان فوسفوري بوزيل طيرت بيو بي نركز لازور. نجيب الفيتامين. الفيتامين باش نعرفوا اسمه فوسفوري بوزيلامين. هذيك وهذه هذيك اول انزيم لما ديفونسيون سيكون. خدمت هي ما عادش كل هذيك ما عادش باش نلقى روحي مين من بعد؟ وإلا جي ام بي. اما اوبسيون نسيت شو قلت؟ باش نلقى روحي مين؟ أول نيكلوتين بيري يظهر على سطح الأرض. دونك الـ EMP هو اللي بنسوقو تصير سانتيست على الـ EMP وجي. يا عمي وجي. هاي كمان قلت لك عملية الريسيكلاج. الريسيكلاج اللي هي يبيكويتي الناس كل يعمل ريسيكلاج. دونك الريسيكلاج اش تحب؟ تحب شنو؟ تحب يا بيبي؟ مش باس مش باس مش باس حال سيدون وانا في المرياج دونك هذه عرس قبل الباس كاين قبل الباس اخرى ومشي سلحة وتفكك من مرايزها ونحب نعاود نعمل اسمه مرايز ونعمل نيكلوتين تصير عملية نفسها ولكن تصير في الفوا وخرج في الفوا بينما هي ما تصير في الفوا البنيان العرس الولادي شنو نجي نعمل له نقول له جيب لي العروسه مقلبه ونركز الباس على كربونا ونبني البي او بي نفس العمليه اما الباس اما الباس حاله العروس عرس قبل باش نعاود نعرسها هذه سيلو سيلو مارياج كيف المارياج سكيب دونك هذه شي جهدي أن سرعة بي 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 ماهوش حكر على الكوارث الناس كل قادرة تعمل عرس والناس كل قادرة تزينها اللي مش قادرين يعملوا السبيل هو البني انك تبني عروس هيش اللي هو عرس هذاك مش قادر يعمل فما لي سبيسيفيك وفما لي نون سبيسيفيك في الفيليون سانتيز دو واضح هذه تطبق على الامور هذايا بعد قال في اليوم بعد ليه